میک نہ پر نہ بی۔ سلام کلیں چاروکاں، من نثار ابراہیم، شما چارگے یوٹیوب چینل توجیل نظر آباد۔ مرچی نظر آباد ماشاءاللہ مزاداریں ہوری بوگے، ما توجیل کلب اتکگیں سنگت نشتگاں و سنگت درست توکا من اتکے اور سرا کہ برو تی ویڈیو بنانی۔ بعد سنگت درست بیاں گو منی کرا بوشتاں گو کہ منا اور لگ گئے استاد بیا۔ مزاداریں ہوری بوگے، گوات آ، گوات سے بعد ہوری شروع بو۔ مرچی اتوار روچی۔ استاد 17 تاریخی؟ 17 تاریخی جولائی ہے۔ او مزاداریں ہوری بوگے، شما منا گندگا کہ من چون گاگاں، ایدگہ سنگت درست کلب توکایاں۔ واجہ اور سک باز بو، ما ہمشی تتکی اتکی ادا اسپتال نظر آباد اسپتال، سنگت گوشگاں کہ اسپتال ہم تل تلیں کہ کجام ٹیم بے کپی۔ اور پشتا گندگا نظر توجیلی گراؤنڈ ماشاءاللہ درست آپاک بوت۔ مزاداریں ہوری بوگا ایں، انشاءاللہ اور چہ ہورا چہ پد شمارا پیش دارے کہ چی چی بوتا۔ مرچی ما سنگت درست انجوائے کنگا ایں، مرچی مئے پکنکی بوتا، بلے ہورے وجہ مرچی پکنک ما کینسل کت۔ اے سنڈے انشاءاللہ آؤکیں سنڈے مئے پدا پکنک بی۔ شمئے لک منتوار کہ شما مئے ہمراہداری کنگا، خاص کر ہورے موسم، مزاداریں موسم جولائی ما اے وڑیں ہور بی بی، اے وڑیں ہور خاص کر بیگاہ ٹیما مزاداریں ہوری بوگا ایں، شمئے لک منتواراں۔ اجی ہورے موسم مردم گوشن بٹ و ماٹ سک وشیں، تو مئے واسطہ کلب توکا چاہ اڈ کنگا، کواں چاہیں؟ یعنی چاہ، چاہ چنو سے چار قسم ہے، یک کچک چاہ، یک دوست چاہ۔ انو کواں چاہ اڈ کنگا تو مئے؟ اسپیشل دوست چاہ ہیں۔ اچھا، اسپیشل دوست چاہ تو مئے ہورے واسطہ اڈ کنگا ہے۔ ہاں۔ لو کجام چینل استا ہو؟ اور؟ تیار بوگے چاہ؟ چاہ نو درمیانی مرحلہ گوزگا ہیں۔ اجی بٹ و ماش چونیں نو؟ بٹ و ماش پہ صفائیں روغن پر کن، بس شاہجان چٹنی کشے دے۔ شاہجان چٹنی کئی کرا ہستی؟ من دکان مچے۔ اچھا، کلکشان ہستی؟ کلکشان ہو۔ او کلکشان شاہجان چٹنی ہستی، شما نو چٹنی اگن گرے برو اجی نواز دکانا۔ اجی آفر ہم ہستی مرچی؟ ہاں، خصوصی آفر ہستی، اور آفر ہم ہستی، خصوصی آفر ہی۔ ہاں۔ اجی بلے روتی مئے واسطہ چائے بنانی کہ مانو چائے موڑی۔ اجی نوکی چٹنی ہستی ناکو رحمت۔ دگہ نوکی چٹنی ہستی ناکو رحمت نام ہے۔ ناکو رحمت، آئی آفر چونی؟ آئی ہما 100 سرا 20 کلدار زیادہ پر بیتے۔ پھر زیادہ پر بی بی؟ پر بی بی، نا، 20 کلدار چٹنی پر بی۔ اچھا، چٹنی پر بی۔ ہاں۔ تو زاری والی پر بی، میں حیران ہاں۔ 100 کلدار چٹنی بزے، اچھا، 100 بزے ترا 80 میں رسی۔ 20 تے رسی زیادہ۔ 20 تے زیادہ رسی۔ اچھا، 100 20 تے دا۔ ناکو رحمت چٹنی دگہ رہنا۔ ناکو رحمت چٹنی ہم اتکا اجی نواز کرا، او اسپیشل آفر یک ماہ واسطہ۔ ہاں۔ و خاص کر یہ اونال سیزن آ کہ بٹ و ماش، چٹنی، صفائیں روغن۔ ہمیں اور سیزن ہستے تو پتہ یہ مشین آفر اور بھی، اور تو 25 تاریخ ہستے۔ یہ آفر ہستے ہوڑا، یہ اور ختم بو، یہ آفر ختم بو۔ مرچی ماشاءاللہ گراؤنڈ مکمل آپ بو، نہ تو پیجاری آنگو کیمرہ شت کو نہ کہ مالا چھتر گونی کہ نزدیکا بروئی۔ اور علی انشاءاللہ شانا برن گراؤنڈ آ، و آل سنگت کے کلب توکاں، اجی نواز انتظار کہ میں چاہ بنانی، اجی تو چاہ بنانی۔ میں چاہ بنانی۔ منت وار۔ مکہ پہ۔ چائے بڑا ٹیسٹ ہے بغیر چائے۔ کجا چائے جی؟ چائے نام۔ ہاں؟ چائے نام اکھر گفٹ نکی۔ کجا چائے؟ بسکوٹ کو۔ ہاں۔ یہ بسکوٹ ہی۔ اچھا۔ او، یہ چائے۔ نہیں، آج نہ مت چائے۔ آج نہ منی بو۔ من چاہ بسکوٹ بولے، کسے واب من نہیں بو۔ ما ہما ٹائم اسکول ءَ وانگ ءَ بوتگیں۔ ہاں۔ اے، ہمے 1992 ءَ ما پارے بوتگیں۔ اے بلاہیں کنڈکے بوتا۔ اے مچا چہ پر بوتا، نہ بوتا کنڈک، ما اتکے ہمے پیشہ میشہ کتا، اے آپ پر نے ماشاءاللہ پر گڑم بوتا۔ انو انگا باہر گپتا۔ نثار ترا یاد بھی ما چائے کتگا۔ کمبر؟ ہاں۔ کمبر چون اور؟ اور وشا۔ مزہ اور یا؟ ہاں۔ شمے ای گیٹ توکا پتر شمے گا؟ گیٹ پتر دا گیٹ داکے۔ اور شما گندگا انو ہوا مکمل گرند و گروپ بوگائیں۔ اگر گرند و گروپ نے نظر آباد شیپ، نوکیرا، موس، ادرو پاچن کردو صاف کنا۔ او دنتا انگت گندگا خطرناکی جمبری دنتا کوہن سرائیں۔ ای اگر اور اللہ بکن میں کرم یا بلے کوہ بھی شرطری ہے کوہ۔ کمبر مرچی موسم بارہ تو چیک یار۔ مرچی موسم سک ہاں، کچھ کچھ تو چیک سے۔ ہاں۔ تو چیک سے۔ ہاں۔ مرچی موسم سک وشی اور تھا۔ چیئے موسمی؟ پاپ کو تھا۔ چیئے موسمی؟ مرچی اورے موسمی۔ اورے بٹ ماش۔ آ، بٹ ماش موسمی۔ کٹا چاپلی بجا۔ چلپ۔ یہ وجہ سے، ہاں۔ مرچی بلائی اور پی رکھی۔ شپٹی بابا صبح پادا تو۔ بلائی۔ کور بور آپ کنا۔ ہاں؟ وترا چانپل پدا بجن دگہ کی۔ ہاں؟ چشمہ چما کن۔ چشمہ چما کن۔ واجہ ایشا گندگا اے ٹینٹ انجوائے کنگا اے مرچی موسم ءَ چشمہ چما کو۔ نو ککر وتا چانپیلی۔ واہ کہ نو بیت چہ بروے۔ منت وار شمئے کہ شمئے مرچی موسم چارے جمبر انگت انت کوہن سرا ایں گرند گروکی و خطرناکی اور من کلا کوہن نیمگا بوگا ایں۔ اللہ بکن کہ کوہاں بھی میں کرا میں کہ پتہ اے کچا لوگاں کوہاں بھی خطرناکی اور ایں۔ ہمیں وڑ شما بچارے توجیل نظر آباد یوٹیوب چینل ءَ سبسکرائب بکن، لائک بکن، شیئر بکن، شما لک منت واراں کہ شما مئے ہر چوڑیں ویڈیو ءَ چارگا ءُ کمنٹس دیگا ءَ، ما شما لک منت واراں، شما کمنٹس ما وانگا ایں۔ او ہرچ کمنٹس کہ کیدا کہ آنی سرا ما سنگت توجیل نشتگ پشتا سجیں کمنٹس شما وانی، ہما کمنٹس سرا صلاح مشورہ کنگا ایں۔ پہ شما کمنٹس مچے کو دیمترا روانی۔ شما لک منت واراں۔